اللہ دی ذمہ داری ہے۔ اللہ نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمایا، وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُتَوَكِّلُونَ۔ اللہ پاک تے بھروسہ اوہے کریسن جیڑھے اللہ تے بھروسہ کرݨ ڄاݨدے ہوسن۔ اللہ دے قرآن دا ٻیا مقام، وَعَلَى اللَّهِ فَتَوَكَّلُوا۔ اے لوگو، اللہ تے بھروسہ کرو، إِن كُنتُم مُّؤْمِنِينَ، اگر تساں ایمان آلے ہو تے بھروسہ اللہ تے کرو۔ ایمان تے بھروسہ، توکل ݙو چیزاں ہن۔ ایمان ہے تے بھروسہ ہے، اگر بھروسہ ہے تاں ایمان ہے، ایمان نہیں تے بھروسہ نہیں، اگر بھروسہ نہیں تاں ایمان نہیں۔ رب دے قرآن دا ٻیا مقام ہے، اللہ فرمیندے، إِنِ الْحُكْمُ إِلَّا لِلَّهِ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَعَلَيْهِ فَلْيَتَوَكَّلِ الْمُتَوَكِّلُونَ۔ بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ ڳالھ تے اوکھی ہے، مثال ہی اوکھی ہے، میں ہتھ پہلے ٻدھیندا پیاں، ناراض نہ تھیوے۔ مہمان وی ہاں، پردیسی وی ہاں۔ گندی مثال شاید ݙے ٻہاں، تہاݙے عقل دے خلاف ہووے متاں، تہاݙی عزت تے بھرم دے خلاف ہووے۔ کتی آلا جانور ݙٹھے وے، کتی ویندی ہے یا نہیں ویندی؟ کتی کوں ٻال تے ٻلونگڑے تے گلر ڄمدن کہ نہیں ڄمدے؟ اللہ دی قسم چا کے میکوں ݙسے کوئی میݙا بھرا، کتی دا کیندے تے بھروسہ ہوندے؟ کتی کݙہیں کہیں دے در تے ڳئی ہے؟ کتی کݙہیں کہیں کولوں آس گھن کے ڳئی ہے؟ اللہ دے جانور، کتے، جانور، پرندے، درخت، سمندر، دریا، ݙینہہ، رات، سورج، چندر، تارے، تیں انسان دے علاوہ کائنات ساری اپݨے معاملات میݙے ذمے لیندی ہے، بھروسہ میݙے تے کریندی ہے۔ میں کݙہیں کہیں دے دل دی خواہش ادھوری نہیں چھوڑی۔ ہک توں ہئیں جیکوں ساریاں کے افضل وی بݨایا ہامی، توں ہئیں جیڑھا میݙی توحید کوں تار تار ودا کریندیں، توں ہئیں جیڑھا جا جا تے میں اللہ پاک دا کھندا وی ہئیں تے میکوں بھونکدا وی ہئیں، توں ہئیں جیڑھا میں اللہ دے گلے کریندیں تے شکوے کریندیں۔ ظالما، تیݙے منہ وچ زبان میں ݙتی ہئی، خلاف وی میݙے الیندیں، تیکوں روزی میں ݙتا ہا، بکواساں وی میکوں کریندیں۔ آسمان کیوں نہیں پھٹدا؟ زمین تے زلزلہ کیوں نہیں آندا؟ اے بندہ مر کیوں نہیں ویندا؟ اپݨے خالق دے بارے گلے تے شکوے۔ اللہ دے کریں بھروسہ بندیاں آلا کر تے ݙیکھ، میݙے تے بھروسہ کر، میں اللہ تیکوں شرمندہ کراں تاں میکوں رب نہ آکھیں۔ توکل ٻئے تے کریندیں، بھروسے ٻئے تے کریندیں، گلے میݙے ودا کریندیں۔ میں اللہ تے بھروسہ کرݨ دا حق ادا کر، میں اللہ تیݙی عزت بچاوݨ دا حق ادا کریساں۔ کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے، کہیں ویلے ہوݙے، کہیں ویلے ہوݙے۔ مرنا بندہ، اللہ نے تیکوں عقل نہیں ݙتی؟ جیڑھا رب جانوریں کوں روزی ݙیوݨ تے قادر ہے، او تیکوں نہیں ݙے سڳدا؟ ساری کائنات کے تیکوں اللہ نے افضل بݨائے۔ اللہ دی توحید کوں للکریندا ودیں۔ اللہ دے کیویں نہ آسمان کمبے، کیویں نہ زمین تے زلزلے آون، تیݙی حالت اے ہے، تیں ساݙے تے کݙہیں بھروسہ کیتا ہی نہیں۔ ہاں جی، بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ اللہ سئیاں، ایݙے ݙیکھو، میں رب کے پچھداں، تساں سݨو۔ میں پچھداں، چلو تہاکوں متاں آکھو بھئی اساں کیویں پچھوں۔ اللہ سئیاں، کیہو جیہاں بھروسہ تیکوں پسند ہے؟ اللہ دے بھا دا چخا ٻلدا پئے۔ قرآن ہے۔ سارا علاقہ دشمن کٹھا تھیا کھڑے۔ ہک بندہ ہے جیڑھا ساݙے بھروسے دیاں دعوتاں ݙیندا ودا۔ اوئے چاچا، میرے جملے ضائع نہ کریں۔ میں تیرے کے ویل نہیں منگدا، اللہ دی قسم ہے۔ میں تیرے کے پیسے نہیں منگدا، اپݨے پیسے اپݨی جیب وچ رکھ۔ میری دعوت کوں اپݨے دماغ وچ ٻلھا۔ ہک بندہ ہے جیڑھا ودا آہدے، اوئے یارو، سارے کم میݙے اللہ کر سڳدے۔ پکڑے نے چا، بھا دا چخا چا ٻالے نے، اللہ دے اوندے چ سٹݨ لڳن۔ اے ہݨے پیریں پوسی، ہݨے ہتھ ٻدھسی، ہݨے منت کریسی، ہݨے ایندا چیتا جا تے آویسی۔ اللہ دے مجا نذران، اے مارکا پنگوڑا بݨا کے، پنگوڑے چ میݙے ابراہیم کوں ٻلھا کے، بھا دے چخے چ دھکا پئے ݙیندے ہن۔ اڄاں بھا سامݨے کائنا آئی ہئی، پنگوڑے چ ٻہݨ والا شیر ٻیٹھا آہدا، حسبنا اللہ ونعم الوکیل، نعم المولی ونعم النصیر۔ اوئے ارباب اختیار، ساری فوج تہاݙی اے، ݙنڈے سوٹے تہاݙے ہن، بھا دے چیخے تساں جلائی کھڑے ہو، تہاݙے اڳوں ہتھ کائنا ٻدھساں، تہاݙے پیریں ہتھ کائنا رکھساں، تساں مخلوق ہو، کمزور ہو۔ میݙی دعوت ہے، مارکا دھکا پئے ݙیندے ہن جو متاں معافی منگے، پنگوڑے چ ٻہہ کے انگلی کھڑی کر کے عرش ول ساریں کوں للکار کے آہدا ٻیٹھا، حسبنا اللہ۔ اے پھٹے تہاݙا منہ، میکوں تہاݙی فوج دا ݙر نہیں، میکوں تہاݙے اقتدار دا ݙر نہیں، میکوں میݙا اللہ کافی ہے۔ اللہ دے اڄاں پنگوڑا ٹریا کائنا، ساݙی رحمت جوش اچ آ ڳئی ہے۔ اساں اعلان چا فرمائے، او بھا، خیال کریں، تیݙے وچ جیڑھا جوان آندا پئے، اوندے وکیل اساں ہیں۔ اوندے وکیل اساں ہیں۔ کیا ہے یار، مذاق بݨائی ودے ہو؟ اساں ایندے وکیل ہیں، پنگوڑے چ ٻہہ کے اے بھا آلا کیس ساݙے ذمے لا گھداس۔ بھا دی اللہ کیا آرڈر ہے؟ اللہ دے بھا، تیکوں پیدا کرݨ والا میں ہاں۔ اڄ دنیا دا عجیب نظام بݨ ونڄ۔ اللہ کیا بݨا؟ اللہ دے بھا دا کم ہوندے ساڑ ݙیوݨا۔ اڄ اینجھا کم کر، میݙے ابراہیم واسطے سکون دا ذریعہ بݨ ونڄ، گلزار بݨ ونڄ، گلزار بݨ ونڄ۔ اللہ تیݙے فیصلے دے اڳوں دیر نہیں۔ اگر توں آکھیں میں بھا ہاں، اگر توں آکھیں میں گلزار ہاں، اللہ دے اساں وت اعلان کیتے، وقلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ جیڑھے ویلے پنگوڑا ٹردا ٹردا بھا دے وچ آئے، اللہ دے ایویں ٻیٹھا ابراہیم، ایویں ٻیٹھا جیویں ٹھڈے کمرے چ ٻیٹھا ہووے۔ ہک بندہ ایویں ݙیکھ کے درکدا ہویا ڳئے، آہدے وے نمرودا، تیکوں خبر ݙیواں تے میکوں پاگل آکھسیں۔ بھا دا چیخا تاں دور دی ڳالھ ہے، ابراہیم پنگوڑے چ کھلدا ٻیٹھے۔ سارا علاقہ کٹھا تھی کے آ ڳئے۔ ݙیہدن جو ابراہیم دا وال ہی نہیں سڑیا۔ حضرت ابراہیم کوں ہکل مار کے آہدن، کیا چکر ہے؟ حضرت ابراہیم مسکرا کے آہدن، حسبنا اللہ، حسبنا اللہ، حسبنا اللہ۔ کیا چکر ہے؟ واضح چکر ہے۔ تہاکوں اپݨی طاقت تے بھروسہ، میکوں اللہ دی ذات تے بھروسہ۔ میݙا اللہ میݙے نال ہئی۔ اللہ دے اساں بھا گلزار بݨائی ہے۔ ایݙے ݙیکھو ذرا، اوئے مارکا، میݙے ݙیکھ، میں ہتھ ٻدھساں، بھروسہ اللہ تے کیتا کر، توکل اللہ تے کیتا کر۔ اللہ دے علاوہ ٻیا کوئی کجھ نہیں وی کر سڳدا۔ ولییں دی ولایت برحق ہے، پیریں بزرگیں دا احترام برحق ہے، لیکن اختیارات تے ٻدھی کوں چھٹی، چھٹی کوں ٻدھی، مارݨ کوں جیواوݨ، جیواوݨ کوں مارݨ تے مقدر تبدیل کرݨ دا اختیار صرف اور صرف کلھے اللہ پاک ہے۔ ہک ٻی ڳالھ سݨاواں تے ڳالھ مکاواں یا پہلے مکا ݙیواں؟